بسم الله الرحمن الرحیم. یا من ارجوه لكل خیر و آمنوا سخطه عند كل شر. یا من یعطی الكثیر بالقلیل. یا من یعطی من سأله. یا من یعطی من لم یسأله و من لم یعرفه تحننا منه و رحمه. اعطنی بمسألتی جمیع خیر الدنیا و جمیع خیر الآخره واصرف عنی بمسألتی جمیع شر الدنیا و شر الآخره فإنه غیر منقوص ما أعطیت و زدنی من فضلك یا کریم یا ذا الجلال والإکرام یا ذا النعماء والجود یا من والتام. حرم شیبتی علی النار.